ناظرين آرٽس ڪائونسل آف پاڪستان ڪراچي ۾ ٽن ڏينهن وارو پاڪستان ميوزڪ فيسٽيول جاري آهي جنهن ۾ سوين ڪٽنب شرڪت ڪري موسيقي کي خوب انجواء ڪري رهيا آهن انهي حوالي سان ڏسون ٿا عامر سپرو جي رپورٽ. Arts council of Pakistan Karachi ۾ John Elia lawn ۾ ٽن ڏينهن وارو پاڪستان ميوزڪ فيسٽيول شروع ٿي چڪو آهي جنهن ۾ سوين ڪٽنبن شرڪت ڪري موسيقي کي خوب انجواء ڪيو. پهرين ڏهاڙي واري هن رنگارنگ موسيقي جي ميلي ۾ سنڌ، پنجاب، ڪي پي ۽ بلوچستان جي مختلف شهرن جي ڪيترن ئي فنڪارن سرن ۽ سازن جي ميلاپ سان هزارين ماڻهن کي جهومائي ڇڏيو. فيسٽيول جي پهرين ڏينهن پاڪستاني صوفي، ڪي پي جي پاپ بينڊ خماريان، ميڊلي ۽ فلمي موسيقي جمروس بينڊ، مصطفيٰ بلوچ ۽ عمران علي پرفارم ڪيو، جڏهن ته ڪلاسيڪل ميوزڪ ۾ عمران الياس، اقرار وحيد علي، عمران عباس ۽ رستم فتح علي خان سرن جي ورکا ڪئي. هن خوبصورت ميلي جي پهرين ڏينهن جي پڄاڻي تي ملڪ جي ناليواري گلوڪارا صنم ماروي فن جو مظاهرو ڪري خوب داد ماڻيو. موسيقي شروع ٿيڻ کان اڳ صحافين سان ڳالهائيندي آرٽس ڪائونسل جي صدر سيد احمد شاهه چيو ته اسين ملڪ جو روشن چهرو دنيا کي ڏيکارڻ چاهيون ٿا. ٽن ڏينهن جي هن ميلي دوران 200 کان وڌيڪ فنڪار پنهنجي فن جو مظاهرو ڪندا. تين روزه پاڪستان ميوزڪ فيسٽيول هي جس مين ڪلاسيڪل موسيقي اور فوڪ جو سب سي ڀرپور هماري پاس هي جس مين سنڌ سي، بلوچستان سي، ڪي پي سي، ڪشمير سي، گلگت سي، پنجاب سي ساري پاڪستان ڪي آرٽسٽ هين. پاڪستان ڪا ميوزڪ فيسٽيول هو رها هي اور پوري پاڪستان سي آرٽسٽ اس مين آ رهي هين اور جو هماري پاڪستان ڪي ميوزڪ هي غزلين هين فوڪ هي صوفي هي فلمي ميوزڪ هي تو وو سب يهان اسٽيج پي پرفارم ڪرين گي هماري آرٽسٽ اور پوري پاڪستان سي آ رهي هين پرفارمرز جو يهان اپني فن ڪا جادو جگائين گي. جي يي ماشاء الله بهت هي اڇا فيسٽيول هي اور يي هر سال هوتا هي احمد شاهه صاحب ڪي سربراهي مين اور اس مين پوري پاڪستان سي آرٽسٽ بلڪه انٽرنيشنل ليول پي بهي لوگ آ ڪي پرفارم ڪرتي هين اور سب سي اڇي بات يي هي ڪي هر طرح ڪا ميوزڪ هي اس مين جتني اصناف گائي جاتي هين يهان پر وو سب ميوزڪ يهان پي اويليبل هي آپ ڪو. جي اڄ هي فيسٽيول پاڪستان ميوزڪ فيسٽيول مان اهو چوڻ ٿو چاهيان ڪي پاڪستان جا چارئي صوبن کان جيئن آرٽسٽ فوڪ آرٽسٽ آيا آهن جو پنهنجي زبانن جو نمائندگي ڪندا هي هڪڙو اعزاز جي ڳالهه آهي جيڪو تمام آرٽسٽ هي ون پيج تي آهن هي هڪڙو معنيٰ امن ۽ هڪڙو سٺو ميسج آهي تاڪي اسان جا آرٽسٽ برادري به خوشي فيل ڪرن عوام به ٻڌي جنهن کي سنڌي ٻڌن اردو ٻڌن. قومون جيڪي پنهنجي يا ملڪ پنهنجي ثقافت تحت اهڙا ايونٽ ڪندا آهن ۽ هي به هڪڙو اهڙي قسم جو ايونٽ آهي جنهن ۾ ميوزڪ جو جيڪو عمل دخل آهي ۽ ماڻهن کي ريبليٽيشن ڪرڻ جو ذريعو آهي توهان کي خبر آهي ته سڄو سال ڏيڍ سال کان ماڻهو جيڪا پنهنجي نفسياتي الجهن ۾ پورا آهن. بهت اڇا لگ رها هي مين فرسٽ ٽائيم آئي هون اس طرح ڪي ايونٽس وغيره مين اور يهان ڪي ارينجمينٽس وغيره ديک ڪر مجهي ڪافي مطلب انٽرٽينمينٽ نظر آ رهي هي اور ڪافي مطلب بهت اڇي ان لوگون ني ڪي هي اور سب سي بڙي بات تو يه هي ڪي پبلڪ ڪي انهون ني فري رکا هي ڪي بهت ڪم ايسا هوتا هي ڪي بهت ڪم آڊينس يهان پي ديک سڪتي هي ان ڪو چانس ملتا هي. تو يه بهت اڇا انهون ني ڪيا هي.